السلام علیکم، میں محمد راشد، تساں ݙیکھدے پئے ہو میرا فیس بک پیج راشد علی ٹی وی۔ میں امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ نا مزیدار تے چٹپٹا وی لاگ شروع کردے، پہلے ویڈیو کوں لائک تے پیج کوں فالو ضرور کرو تے ہݨ شروع کرنے اڄ نا مزیدار وی لاگ۔ السلام علیکم۔ اے بھائی، اڄ تے پی ایس ایل نا آغاز تھیندا پیا ہے تے ݙیکھاں عوام کݨ اساں رائے گھنے ہاں بھائی کیڑھی ٹیم کوں سپورٹ کریندے پئن۔ ساݙے نال موجود ہن نجیب اللہ عرف بھݨیا۔ ݙیکھ اس کولوں پچھنے ہاں اسلام آباد تے لاہور نا میچ ہے، کیڑھی ٹیم کوں سپورٹ کریندا پیا ہے؟ ہاں جی، ݙیکھاں بھݨیا خان، ݙیکھاں ݙسیں۔ اسلام آباد کوں سپورٹ کریندے پئے ہاں جی۔ اچھا، اسلام آباد۔ جی ہاں۔ فیورٹ ٹیم؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ ہاں۔ تے فیورٹ پلیئر تہاݙا کیڑھا ہے، کھلاڑی کوئی؟ شاداب خان کپتان ہے مطلب، تے اور کوئی یاد ہووے تاں ݙسو۔ کونی؟ ہاں۔ خیر، کوئی مار ݙیو۔ ہاں، کوئی ݙس ݙیو۔ اچھا۔ چلو یاد کونی، کیونکہ پہلا ݙیہاڑا ہے نا، کوئی کھلاڑی نظر چلو گزرو نا، وقت پتہ لڳسی، کہ نہیں؟ ہاں۔ تے کتھے ݙیکھسو بھݨیا تساں ݙیکھاں بعد؟ اساں؟ گھر ݙیکھسو یا ٻاہر؟ نہیں، نہیں، چوبارے تے۔ چوبارے تے ݙیکھسو؟ جی ہاں، جی ہاں۔ ہلا، ہلا۔ ہاں۔ چلو ݙیکھاں اور، تے ہور کݨ پچھنے ہاں، ݙیکھاں او کیا آکھدے ہن۔ ہاں، اساں ݙیکھاں آ ڳئے ہاں سدولی کول، اس کݨ پچھنے ہاں بھائی توں کیڑھی ٹیم کوں سپورٹ کریندا پیا ہیں؟ لاہور ہے۔ میں اسلام آباد کا سپورٹ کرتا ہوں۔ اچھا۔ ہاں جی، میرا سارے اسلام آباد تے پو ڳئے آئے وا، بݨسی کے؟ اچھا یار، نماز توں پڑھیں پیا، لیکن ساکوں ݙس نا بھائی، فخر زمان نی سپورٹ کریندا پیا ہیں یا شاداب خان نی؟ میں فخر زمان سپورٹ کریندا پیا، میرے کو بڑا اچھا پلیئر، بڑا اچھا پلیئر ہے، اس کو میں سپورٹر ہوں۔ ٹھیک ہے۔ ہاں، اچھا، میرا دل منے جو آج لاہور جیت جاوے۔ اچھا، لاہور جیت جاوے۔ ہاں، میرے کو بڑا اچھا لگے گا۔ ݙیکھو، سکون آسی دلوں۔ سکون آسی، کیوں جو پلیئر اچھا پلیئر ہے۔ میں اس سپورٹ کریندا پیا۔ اللہ خیر آݨے، خیر نال میچ تھیوے۔ شام والے ہے وت 7:30 بجے میچ، ہاں؟ جی ہاں، اللہ خیر نال میچ تھی ونڄے۔ تقریب ہی ہوسی، ہو سکدا 8:30 ہی تھی ونڄے، ہاں؟ کوئی مسئلہ نہیں، 10 تھی ونڄے۔ اساں سپورٹ کرساں، رات کوں میچ ݙیکھساں انشاءاللہ۔ لاہور فیورٹ ٹیم ہے ساݙی۔ ٹھیک ہے۔ ہاں، انشاءاللہ جیتے گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عارف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، تکڑا ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا، اے بھائی، کیش کریندا پئے ہو ٹینکی کوں؟ سر، کلی لیندا پئے تو لیک، زیادہ لیکنگ بند کریندا پئے، لیکنگ۔ اچھا، لیکنگ ہے، ہاں؟ ہاں، ہاں جی، لیکنگ بند کریندا پئے، ٹینکی بݨنی پئی ہے۔ اچھا، اے کلی لڳسی تے بند تھی ویسی، ہاں؟ ہاں۔ اچھا، اچھا۔ اے کم پکا ہووݨا ہے یا نہیں، عارضی تے نہیں بات؟ سر، کم پکا، گارنٹی والا۔ اچھا، ول کی لیک نہیں تھینی، ہاں؟ اچھا جی، اے بھائی استاد ٻیٹھے ہن، ٹینکی کوں بھائی کلی لیندے پئن، لیکنگ بند کریندے پئن۔ تے اگر تساں وی کوئی ٹینکی نا کم کراوݨا ہووے تاں اتھاں تے آ سڳدے ہو، شیل پمپ نے اور رہی ہوں۔ اے بھائی پرندے شرندے پئن، اگر کہیں بھائی گھنݨے ہون تاں اتھے آ سڳدے ہو، تہاکوں مل ویسن۔ اسلم استاد جی، کیسے کریندا پئیں؟ ݙیکھ ساکوں ݙسی سہی کوئی۔ اے ہݨ گیٹ اور صاف کیتا ہے۔ اچھا۔ ہاں، ہݨ فٹ کریندا پیا ہاں۔ اچھا، اے کس نا ہے؟ کیڑھی گݙی نا ریڈیٹر ہے؟ اے 260 ٹریکٹر نا۔ خیر، 200؟ 260۔ ٹریکٹر نا ہے؟ ٹریکٹر نا۔ کہیں ہور بلا نا تے نہیں، پکی ڳالھ ہے۔ ہاں، اے کم وت کرݨا پونا ہے، شوکت۔ اُتے پیا او ہے لوڈر نا۔ اچھا۔ ݙو اُتے کھلے اے ہی نہیں، مشیناں نے ایکسیویٹر نا۔ اچھا، اے جیڑھے کھلے مشیناں نے۔ وݙے ݙو کھلے، ہاں۔ اچھا، اے ہن مشیناں نے، ہاں۔ ہاں، اے اتے ٻیا کیڑھا جنہاں پیا میرے؟ اچھا، او کھلا ہے۔ اچھا، اے ہے لوڈر نا۔ اے بھائی چھوڑ کھلے نا کھلا ہے، ہاں؟ اے ہی کھل ڳیا ہے، ہاں؟ اے کتنی دیر بݨ ویسی؟ بݨ ڳیا، ادھا گھنٹہ ہے ہور۔ اچھا، ادھا گھنٹہ ہور ہے۔ ادھا گھنٹہ ہور ہے۔ ٹھیک، ٹھیک۔